السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في درس جديد من دروس الصوتيات. اليوم إن شاء الله سوف ندرس متى ننطق حرف الجي، متى ننطقه جا، ومتى ننطقه جي، ومتى يعطينا صوت ني ني. إذن لا لتر جي يمكن أن تعطينا ثلاث أصوات، إما جا أو جي أو ني. سنرى يعني متى نحصل على كل صوت. لا لتر جي se prononce جا، يعني حرف الجي ينطق جا devant les voyelles، يعني عندما تكون الجي أمامها A أو O أو U فتنطق جا أو une consonne، أو عندما يكون أمامها حرف ساكن، يعني الجي إذا كان أمامه A ولا O ولا U ولا حرف ساكن فإنه ينطق جا. ويمكن أن ينطق جا كذلك على fin du mot، يعني في آخر الكلمة. إذا ثلاث حالات، إما يكون أمامه A O U فينطق جا جو جو مثلا، أو يكون أمامه كونسون حرف ساكن، أو يأتي في الآخر، يعني الجي إذا جاء في آخر الكلمة فينطق جا. أمثلة إكزامبل ان غارسون، يعني هنا الجي أمامها A إذا جا غارسون. ان غوري، هنا الجي أمامها أو إذا تنطق غوري. ايغو بمعنى حاد، لاحظوا هنا أو أمام الجي فتنطق جا ايغو. غرو لماذا هنا نطقنا جي جا؟ لأن أمامها كونسون، يعني جي devant une consonne، أمامها حرف ساكن اللي هو R، إذا تنطق جا غرو. une glace كذلك L، حرف ساكن جاء بعد الجي فتنطق جا une glace. un grog، هنا الجي الأولى تنطق جا لأن أمامها حرف ساكن، والجي الآخر في الآخر تنطق جا لأنها جاءت على fin du mot في آخر الكلمة، فنقول un grog يعني هو المشروب الساخن، يعني الذي يزيل يعني البرد وما شابه. عندما يكون الإنسان يعني يشعر بالبرد un grog هو مشروب ساخن. aigu بمعنى حاد. La lettre J se prononce J devant les voyelles، يعني ومتى ننطقها جي رأينا الحالات التي تعطينا صوت جا. متى نحصل على صوت جي نحصل عليه، أو la lettre J se prononce J تنطق جي devant les voyelles، يعني عندما تكون أمامها E أو I أو Y فتنطق جي. مثلا le genou الركبة، le genou، لا نقول le genou، le genou لأن أمامها E. كذلك هنا I la girafe الزرافة، la girafe، لاحظوا هنا تعطينا صوت جي la girafe. la gynécologie يعني الطب النسائي، la gynécologie، لاحظوا هنا جي أمامها Y فننطقها جي، وهنا أمامها I فننطقها جي la gynécologie. la gymnastique، لاحظوا هنا أمامها Y تنطق جي. إذن la lettre J se prononce J devant les voyelles E, I et Y. إذا أردنا pour prononcer G devant E و I و Y، نحن قلنا على أن devant E و I و Y la lettre G تنطق J. إذا أردناها أن تنطق جا تعطينا صوت جا، ماذا يجب أن نفعل؟ يجب أن نضيف U أو نجوت U. مثلا هنا une figure، إذن هنا أمام الU تنطق جا figure يعني هو شخصية أو شكل الوجه، أو كذلك يمكن أن تأتي بمعنى صورة أو تبيان. لا جيتار، لاحظوا هنا إذا لم نضيف U فسوف تقرأ لا جيتار، لأن سوف تصبح الجي مباشرة أمامها إي فتنطق جي. إذا أردناها أن تنطق جا فنضيف أو نجوت U. لا جيتار. un guillot
ان غيو هو ستان فولكان سوماران يعني بركان تحت البحر. اذا هذه اذا كانت لدينا جي يعني دوفون او و اي و ايغريك واردنا ان ننطقها غا فنضيف او. اما اذا اردنا جي ان تنطق جي ويعني وامامها ا و او و او فنضيف او. مثلا نو مونجام او بيان نو مونجون، اذا لم نضيف او هنا ستقرا نو مونجون. مثلا هنا نو مونجام، هنا لو فيرب مونجي conjugué au passé conjugué au passé simple. Nous mangeons. إذا لم نضيف e هنا, si on n'ajoute pas e ici, on va prononcer nous mangeons. ولكن إذا أردناها أن تنطق جي فيجب أن نضيف e هنا إما قبل a أو قبل o أو قبل u كي لا تنطق ga. rougeâtre يعني احمرار. nous nageons يعني نسبح، إذا حذفنا الأو فستصبح نوناغون، ونحن نريد أن تنطق نوناجون فنضيف الأو. اون غاجور، اون غاجور، غاجور يعني هو تحدي، أو كيما نقول يعني بالدارجة كيتخاطر. اون غاجور، اون روجور، اون روجور، اون روجور احمرار، روجور، اون روجور احمرار. remarque ملاحظة دون لي مو يعني في هذه الكلمات تنطق غا، تنطق غا. ان غيتو، لو سورغو، ان افغان، اون غيشا، هنا تنطق غا رغم ان امامها او فتنطق غا. وكذلك هنا وكذلك هنا وكذلك هنا، هذه استثناءات فقط. اذا باختصار اذا كانت جي امامها ا و او و او فتنطق غا، وإذا أردنا أن ننطقها جي فيجب أن نضيف أو. وإذا كانت جي أمامها أو و إي و إيغريك فتنطق جي، وإذا أردنا أن ننطقها غا فيجب أن نضيف أو. وكذلك الجي إذا جاءت في آخر الكلمة تنطق غا، مثلا غوغ. وكذلك تنطق غا إذا كان بعدها حرف ساكن. إذا هذا بخلاصة تامة. لماذا؟ كي يعني هذا الدرس مهم جدا، لأننا إذا أردنا أن نقرأ بأريحية وبثقة في النفس فنقرأ ونحن نكون متأكدين هل ننطق جي أو ننطق غا. كذلك نيي، جي بلس ان se prononce généralement ني، يعني تنطق بصفة عامة تنطق نيي. مثلا لا مونتاني، لا مونتاني، لاحظوا هنا جي أمامها إن فتنطق لا مونتاني. مانيفيك، مانيفيك رائع، مانيفيك. إلغاني يربح، إلغاني، لاحظوا هنا ني، إلغاني هنا تعطي صوت ني، جي بلس ان. sauf إلا dans certains mots في بعض الكلمات، مثلا مثل لو غنوم، أغنوزي، دياغنوستيك يعني الفحص. يعني في هذه الكلمات رغم أن الجي تأتي مع إن لا تنطق ني، تنطق لو غنوم، أغنوزي، دياغنوستيك. يعني هنا كما قلنا رغم أن الجي مع الإن يعني تأتي يعني تأتي في الكلمة بشكل متتابع، وإنما ننطق الجي وإن سيباريمون يعني مفرقين، لو غنوم، أغنوزي، دياغنوستيك. إكزرسيس، هنا فقط سوف نقرأ بعض الجمل، يعني لن أشرحها لأنه يعني الغاية من هذا الدرس هو معرفة متى ننطق حرف، متى نحصل على صوت غا، ومتى نحصل على صوت جي، ومتى نحصل على صوت ني. هنا si j'avais fait cette gageure j'aurais perdu mon argent. Vous êtes enrhumé, je vous conseille de boire ce grog et de vous coucher ensuite. Le bagage des oiseaux permet de les suivre individuellement. لاحظوا هنا أضفنا U كي تنطق غا. Préparez vos bagages. Préparez vos bagages. Nous partons en voyage. هنا أصلا الجي أمامها تنطق غا فقط. هنا لو باجاج بمعنى ذلك الخاتم الذي يعني تختيم ختم العصافير الذي يعني ذلك الخاتم الصغير الذي يكون في يعني في أرجل العصافير. وهنا باجاج بمعنى أمتعة.
L'homme est l'orgueil du cèdre emplissant le roseau. Ce quartier est un vrai ghetto. Il faudrait l'ouvrir à une population nouvelle. D'après les mangeurs laissés sur ces fruits, je présume qu'il s'agit d'une souris. Plus grande est la patience, plus forte est la vengeance. لاحظوا هنا أضفنا الأ كي تنطق جي وإلا تنطق vengeance فنضيف الأ. ولهذا في le verbe manger عندما نصرفه نقول je mange, tu manges, il mange. Ne mangeons يعني لا يعني نضيف فقط ONS إنما نضيف كذلك أ كي تنطق جي. Vous mangez لأن EZ تنطق جي. ولكن نو أضفنا يعني ثم بعد ذلك أضفنا يعني le terminaison اللي هو ONS كي تنطق جي. Nous mangeons. Les gnomes habitent à l'intérieur de la forêt et gardent un trésor. Le gnome هو ذلك القزم الذي يحرز الكنوز في الغابات. Gnome. Le transport par voie navigable est plus écologique que le transport routier. يعني هنا جا لأن الجي أمامها. D'après son diagnostic يعني هنا رغم أن الجي مع ان لا تنطق ني وإنما تنطق هكا يعني جا وحدها وإن وحدها. D'après son diagnostic, le docteur affirme que cette maladie est sans risque. Diagnostic والفحص. Le prisonnier croupissait dans sa geôle depuis des années. لأن هنا لدينا أو إذا لم نضيف أ فستصبح جول فأضفنا أ فحصلنا على صوت جول. إذا نكتفي بهذا القدر. لا تنسوا الاشتراك في القناة والضغط على اللايك وكذلك تفعيل الجرس ليصلكم الجديد. والسلام عليكم ورحمة الله وبركاته.